هاڻي تون پنهنجي باري ۾ ٻڌاء ته تون ڪير آهين، گهران ڇو ڀڳي آهين، پنهنجن ۾ ڇو نٿي وڃڻ چاهين؟ منهنجو نالو سدوري آهي ۽ مان مان ماء ٿيڻ واري آهيان. ته پوء تون سڀني کي ٻڌائين ڇو نٿي ته تون شادي شده آهين؟ نٿي ٻڌائي سگهان، ڇو ته جيڪو منهنجو مڙس آهي، ڪنهن حادثي سبب هو پنهنجو دماغي توازن وڃائي ويٺو آهي ۽ هو مون کي ته هاڻي سڃاڻي به نٿو سگهي ۽ نه ٻڌائڻ جي اها به وجه آهي ته اسان ٻنهي ڀڄي شادي ڪئي هئي سين. پسند جو پرڻو ڪيوسين ڪورٽ ۾. ڪنهن کي به نٿي ٻڌائي سگهان مان. ته پوء ان ۾ ڪهڙي ڳالهه ٿي؟ تون سڀني کي ٻڌائي ڇڏ ته تنهنجو مڙس چريو آهي. نه ڪندو. منهنجي ڳالهه تي ڪير به اعتبار نه ڪندو. تنهنجو ڳوٺ ڪهڙو آ؟ ڪهڙي ذات مان آهين تون؟ اهو نه پڇ. اها مون تي مهرباني ڪر. جيڪڏهن مان پنهنجو ڳوٺ، ذات ۽ خاندانن جا نالا ٻڌايا ته شايد شايد توهان مون کي هتان هتان واپس موڪلي ڇڏيو هوڏانهن. ٺيڪ آهي، تون ڀلي نه ٻڌاء. پر جيڪڏهن منهنجي مڙس توکي نه رکيو ته پوء مان مجبور آهيان ۽ جيڪڏهن منهنجي مڙس اعتراض نه ڪيو نه ته پوء تون اسان سان رهي سگهين ٿي. ٺيڪ آهي، مان واعدو ٿي ڪيان. مان توهان جي سڄي گهر جو ڪم ڪار ڪندس، مان توهان جي خدمت ڪندس. هاڻي تون بي فڪر ٿي هتي آرام ڪر. ٿوري دير ۾ مون وارو گهر وارو ايندو، پوء ڏسون ته هو ڇا ٿو چوي. توهان جي مهرباني ادي. مان توهان جا احسان ضرور ڳائيندس. آئي ڪا مڙسي ڏيکار بابا، ڪو جوش ڪو جذبو ڏيکار. بابا مان ته چوان ٿو ته انهي هاشمڙي جي حرڪتن تي نظر رکو. انهي کي سبق سيکاريو، ڏيوس چيڀٽ ئي هڪڙي، چيڪٽ ڪڍوس ڪندو وتي چين چين چين. ان لاء به سوچان ٿو پيو. ان هاشم جا هوش به خطا ڪرڻا آهن. منهنجا ماڻهو اڳي ئي تاڙ ۾ آهن ان هاشمڙي جي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.